Bonjour, je voudrais vous parler du PRP parce qu'il y a beaucoup de personnes qui ont posé la question. On a déjà fait une vidéo à le PRP, mais bon, m'a fait baisse, surtout que hier nous avons parlé de la jeunesse de la peau et ça reste justement dans ce cadre le PRP parce que ça prévient le vieillissement cutané. Alors le PRP, je le PRP ou le plasma riche en plaquettes, qu'on a من le patient ou de la patiente, on le centrifuge qui a un liquide, ça s'appelle le plasma, c'est un liquide qui est jaune, qui est riche en plaquettes, وتنقبطوه تنديروه بشوكه في الوجه كامل. Alors هذا لو بي ار بي هذا كلشي يقدر يديرو ماشي نقولوا كيدار في هاد à partir de cet âge ولا كيدار عند هاد لو type de patient, tout le monde peut le faire de 0 à 99 ans, il a طول ربي في العمر parce que c'est un processus de régénération cellulaire. De toute façon ça ne peut être que bénéfique كيعطي تجدد ديال الخلايا on les booste كيتجددوا كيبداو كيعطيو un peu plus de collagène, les fibres élastiques elles restent plus toniques et plus longtemps. Voilà, donc il travaille la qualité de la peau. Alors le PRP راه ما كيدارش غير على قبل الوجه، كيدار للشعر، كيدار المفاصل، كيدير بزاف ديال الحوايج. ودايوغ هاد لا تكنيك راه هي تري تري فيي، شحال هذا كانت كدار اونيكمون عند لي سبورتيف. دابا عاد elle s'est démocratisée ولات على مود ولا كلشي كيهضر عليها. Mais le PRP c'est vieux et c'est connu depuis quand même plusieurs années. لو بي ار بي علاش غادي نديرو؟ اولا بعدا الناس اللي ما عندهمش غرض كاع واش لابو تشرف ولا ما تشرفش، واش تكمش ولا ما تكمش، هاد لا فيديو هادي ما كتهمهمش نهائيا. parce que le PRP pour le visage c'est justement pour la prévention ديال لي ريد اللي عجبو راسو واخا وجهه مكمش و il aime bien, il accepte l'évolution dans l'âge. Bah, c'est tant mieux, c'est très bien. Restez comme vous êtes parfaites, mesdames et messieurs. Alors, pour les personnes qui n'aiment pas avec les signes évidents du vieillissement, en fait, ماشي qui n'aiment pas, ولكن الناس اللي كيبغيو يتقدموا في السن وتبقى لابو ديالهم مزيانه، دونك ما يبانوش كتر من السن ديالهم. Alors, في هذه الحاله le PRP il est intéressant parce que justement تيخدم la qualité ديال la peau, il prévient le relâchement. شحال ما كنا كنديروا le PRP وحنا صغار، شحال ما لابو كتبقى تونيك، شحال ما بقاش كترخى، سورتو داك لو ريلاشمون اللي تيكون هنا الكريكري تتهبط. دونك لو بي ار بي كيعاوننا جوستومون اننا نعطلوا هاد المسائل ما يبانوش. اي بي لي ريد حتى هو لو بي ار بي ما غاديش يجي واحد يحيد لي ريد كي سون ديجا انستالي، راه اللي عطا الله عطاه elles sont déjà là, il faut penser à autre chose pour les enlever. Mais par contre les ridules هادوك اللي تيكونوا صغيورين عاد alors هذوك وي لو بي ار بي يقدر يعاون فيهم باش ما يبقاوش، et surtout باش ما يبقاوش غاديين وكيتزادوا، ما يبقاوش غاديين وتيحفروا. donc pour qu'ils ne deviennent pas, justement pour que les ridules ne deviennent pas de vraies rides. Voilà, donc le PRP, j'insiste, il n'enlève pas les rides, il les prévient et il peut enlever les ridules. Le PRP qui redonne aussi la qualité de la peau. Donc une peau qui est de bonne qualité, alors automatiquement le vieillissement ديالها كيتعطل، كتبقى واخا كنتقدموا في السن مي لا بو ديالنا كتبقى مزيانه. et ça c'est très très bien. مي تنقولوا لا بو مزيانه راه داخل فيها لو ريلاشمون، داخل فيها لي طاش البقع، تتكون وقايه منهم باش ما يجوش دوك لي طاش، و دو موان ما يكونوش غامقين بزاف، باسكو لا كاليتي جوستومون ديال لا بو كتكون مزيانه، اي لي ديفونس ديال لا بو تيكونوا مزيانين. اي بي لي كلا، باسكو شحال من واحد تيقول لك ما بقاش عندي لي كلا، تيبان وجهي شاحب صفر تيغن، ماشي هو هذاك. دونك لو بي ار بي il aide justement في هذه المساله هذه باسكو كيعطي داك لو كو ديكلا ديال لو فيزاج، تيولي ان فيزاج لومينو، enfin comme on dit منور. et ça le PRP il aide considérablement dans ce cadre là. le PRP كيعاون اخر، كيعاون على ود لي سيكاتريس داكني، الناس اللي عندهم وجههم تيتقب، تيكونوا فيه دوك الحفيرات ديال الحبوب. دونك لو PRP كيعاون عليهم le même mécanisme اللي كيعاون على لي ريد، باسكو هو il va stimuler la production ديال le collagène، كيولي le collagène كيتعطى اكثر. دونك اوتوماتيكمون on a plus de collagène، داك الحفيرات تنقصوا. مي غير dans le cadre des cicatrices d'acné راه le PRP seul ne suffit pas، كنديروا معاه d'autres techniques pour avoir des résultats visibles. اما le PRP بوحديتو على ود لي cicatrices d'acné راه ما يعطي والو، ديك الحفيرات تبقى هي. Voilà, donc dans le cadre du PRP pour le visage, je pense que j'ai tout dit. À part que, en général, les gens disent que أنا مازال صغيرة على le PRP، مازال ما نبداش دابا. Au contraire, le PRP الناس اللي كيهمهم راه خصهم يبداوه بكري، ما حد ما عندهم حتى شي حاجة، ما حد لابو مازال مجبدة وزوينة وبغيانت، باسكو شحال ما
بدينا بكري شحال ما لا كاليتي ديال لا بو كتبقى مزيان وشحال ما ليفولوسيون دان لو طون كدوز مزيانه. دونك شحال ما الواحد كيتقدم في السن ما كيتكرفصلوش وجهه. الا خلينا حتى تكرفص الوجه عاد درنا لو بي ار بي الوغ في هذه الحاله راه ما غاديش نحيدو داك لي غيد وداكشي. سكون فا فير سي في ديك الحاله كنوقفوا دونك او موان كومون دي اون ليميت لي ديغا ما يبقاش داكشي غادي وكيتزاد. مي سي اون فو فريمون بريفينير سي تري تري جون كي فو كومونسي. جو فو دي با سا دو كوتي كوميرسيال باسكو بزاف ديال الناس يقول لك وي elle vient nous dire ça, elle veut nous vendre du PRP باش نمشيو نديرو لو PRP. alors non, pas du tout. Je vous dis ça parce que c'est la vérité. Je vous dis ça parce que c'est une technique que j'aime beaucoup et que j'utilise énormément sur moi pour avoir justement une qualité de peau et qui est bien. Donc je peux vous dire que c'est une technique qui est efficace. Dans ce cas-là, عاوتاني c'est اللي تيقول لك سال مجرب ما تسال الطبيب. Dans ce cas-là, c'est طبيب مجرب. Donc je sais très bien de quoi je parle. Alors le PRP on peut l'utiliser aussi على قبل الشعر. دونك الناس اللي كيطيح لهم شعرهم ولا اللي مكرفس لهم شعرهم كنديروا لو بي ار بي. غير عاوتاني ما نتسناوش منه المعجزه. الا درت لو بي ار بي راه ماشي غادي يولي عندي الشعر كثير وغادي يولي ما عرفت كيفاش. راه داكشي اللي كاين هو اللي كاين. دو توت فاصون كل واحد شنو عطاه ربي. كاين اللي عطاه ربي الشعر كثير، كاين اللي عطاه الشعر قليل، بحال اللي ربي عطاه نيفو كبير وكاين اللي عطاه ربي نيفو صغير. دونك سي كوم سا لو بي ار بي. ce qui va faire c'est que اللي عنده التساقط ديال الشعر كيعاونو باش الشعر ما يبقاش كيطيح. اي بي اللي شعرو تكرفص سوا بلي ديفريزاج بلا كيراتين بصباغه بلي ميش. دون سكالا لو بي ار بي كيعاون ان لا كاليتي دو شوفو تكون مزيانه باش الشعره جوستومون elle va supporter donc les traitements agressifs et surtout ما تبقاش تقرد ما تبقاش تهرس et ça donne un cheveu brillant. là aussi je vous dis مجربوا طبيب باسكو شعري قليل من عند الله et باسكو مكرفصه عليه بصباغه باسكو voilà, parce que j'aime ça. Donc, le PRP, il m'aide quand même à garder des cheveux, entre guillemets, décents. أنا شعري ما يتهرسليش، أنني نقطعو وقت ما بغيت، وأنني نصبغو وقت ما بغيت، واخا قليل عاجبني بحال هكا الحمد لله. دونك هاد لا ديرنيير فراز سبيسيال ديديكاس لهادوك يقول لك جيتي تهضر لينا على الشعر وهي شعرها كي دايره بلا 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 بلا. دونك انا اختصرت عليكم التاريخ وتنقول لكم انا شعري قليل وعاجبني الحمد لله عليه. Voilà, je vous souhaite à toutes et à tous une excellente journée. Pensez au PRP. إلا ما بغيتوش لا بو ما بغيتوهاش تكرفص pensez au PRP. إلا عزيز عليكم تكرفصوا شعركم وتصبغوا وديروا لا كيراتين وديروا لو ديفريزاج وديروا داكشي كله. Donc pensez au PRP pour le garder justement en bonne santé malgré les agressions. وإلا ما عزيزش عليكم justement tout ce qui est artificiel, tout ce qui est botox, tout ce qui est filler et vous voulez quand même garder la peau jeune ما بغيتوش لا بو تكرفص بزاف pensez au PRP. Et voilà. Et pour les gens qui n'aiment pas les seringues, الناس اللي ما عزيزاش عليهم الشوكه واللي ما عزيزش عليهم اللي باري وتيخافوا من الابره نساو لو بي ار بي كومبليتمون باسكو فيه الشوكات بزاف جوستومون. ماشي وحده ولا جوج راه بزاف راه من هنا حتى لهنا وحنا تاك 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 تاك. Donc vraiment les gens qui ont une phobie de l'aiguille c'est même pas la peine d'y penser. Le PRP ça peut faire mal. Il y a des gens le seuil de la douleur il est différent. كاين الناس اللي كيستحملوه كاين الناس اللي ما كيستحملوش ولكن ديروا في بالكم شويه ديال الالم راه ضروري ما يكون واخا غير شويه. اي بي نهار بنهارو تقدر الوجه يتنفخ ابخي تقدر تجي الزرقيه. كاين الناس اللي كيزرقوا كاين الناس اللي ما كيزرقوش. دونك الا بغينا نديرو ان بلازما ان بي ار بي كنديروه في اون بيريود اللي ما معروضين ما خارجين ما عندنا شي مناسبه ما تبعنا حتى حاجه حتى الا زرقينا تنقولوا دبر راسها الزرقيه غتجي وغتمشي اي بي سي تو. Voilà, je vous souhaite une excellente journée. J'espère que j'ai répondu à toutes vos questions. Et puis si on a d'autres نعاود نجاوب نوبه اخرى ما كاين حتى شي مشكل. Je vous souhaite une excellente journée.